یا نور عینی یا برد قلبی، آویت نوما یا بنی۔ 4 سالاں دی مظلوم دھی نوں سینے تے سما کے امام نے آکھیا کیا ہے؟ دل جان ٻچڑا، قرآن ٻچڑا، اڄاں رات کھڑی اے سمدو سکینہ، اڄاں رات کھڑی اے سمدو سکینہ۔ ٻچڑا سکینہ، حاضر ہے سینہ، اڄاں رات کھڑی اے سمدو سکینہ، اڄاں رات کھڑی اے سمدو سکینہ۔ بی بی آہدی اے، بابا، ایویں کیوں آہدے ہو؟ اڄ دی رات کھڑی اے، میں سم پواں؟ بابا، کل دا ݙینہہ وی چڑھنا ہے، میں کل سم پوساں، اڄ دی رات بھاری ہے۔ کہیں پاسوں تہاݙے اصحاب دے قرآن پڑھݨ دی آواز پئی آندی ہے، ایں پاسوں پھپھیاں تے ماواں دے رووݨ دی آواز پئی آندی ہے، میں اڄ نہ سمدی۔ امام دی آواز آئی ہے، ٻچڑا سم پو، متاں کل نہ سمݨ ݙیون۔ بی بی آہدی ہے، بابا ایویں کیوں آہدے ہو؟ امام نے رو کے آکھیا، کل روندی راہسیں، مٹیاں تے ٻاہسیں، تماچے جھلیسیں، اڄاں رات کھڑی ہئی سم پو سکینہ۔ تیݙے در لہیسن، ڳل رسیاں پیسن، اڄاں رات کھڑی اے سم پو سکینہ۔ ٻانہاں ودھا چا، ڳل نال لا چا، آہدیں جو بابا سم پو سکینہ۔ اڄاں رات کھڑی اے سم پو سکینہ، اڄاں رات کھڑی اے سم پو سکینہ۔ بی بی آہدی ہے، بابا، یا میں تہاݙے سینے تے سمدی ہاں یا ویر اکبر دے سینے تے سمدی ہاں۔ بابا، جے تساں سفر تے ٹر ویسو، میں بھرا دے سینے تے سم ویساں۔ بی بی اے لفظ آکھ کے میرے امام تلیاں ٹیک کے اٹھن، رو رو کے آہدن، اکبر نہ بچسی، اونکوں برچھی لڳسی، ہک وار چم گھن اکبر دا سینہ۔ ہک رات دا مہمان ہاں میں ٻچڑی سکینہ، ہک رات دا مہمان ہاں میں ٻچڑی سکینہ۔